اسحاق خاموش ءِ پرمہریں سلام و نیکیں واہگ۔ بینجو جستے منی چو پت والد صاحب مولا بخش بلوچ مرحوم، آ وت بھی شریں بینجو نوازے بوتا نا۔ بلے آئی ءَ آ ٹائم ما اسکول ءَ وانگ ءَ بوتگوں، ما ہشتمی یا نومی ءَ وانگ ءَ بوتگوں۔ اے سن 88 یا 88۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، اسحاق خاموش ءِ پرمہریں سلام و نیکیں واہگ۔ شرپمنداں، شما زانئے کہ ساز و زیمر یک بلاہیں دنیاہے، یک جولیں زرے کہ ایشی ءِ گواز کنگ آسانیں کارے نہ انت۔ شما گندئے کہ اسٹوڈیو ءِ تہا یا انچو ما ساز و زیمراں گوشداریں، باز خوبصورتیں وڑیا مردمانی گوشا کپاں، مردماں دوستاں، بلے اسکرین ءِ پشتا لہتے انچیں نام استاں کہ آہاں ما زانت نہ کنیں کہ آ کایاں، ہما سازندہ کایاں۔ آئی ءِ توکا ردمسٹ بہ بی، بینجو ماسٹر بہ بی، آئی ءِ توکا ہرچی کہ ساز گوشوکا۔ مرچی ما گوں یک انچیں نامے ءَ گوں شما ہمنیاد کنائینیں کہ آ بینجو ءِ مزنیں استادے اور آئی ءَ کسانیں وہدے نہ کہ مزنیں وہدے ءَ گوشگا یا مزنیں نامے پیدا کتا۔ بیایت ما شما ہمنیاد بیں گوں استاد نثار بلوچ۔ نثار احمد بلوچ، ما ترا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اے مراگش ءَ وش آتک کنیں۔ تو مئے گوشداروک و چاروکاں بگوش وتی اے سفر ءِ بابت ءَ کہ بینجو بلوچی سازے بیسیکلی وت نہ ایں نا؟ جی، جی۔ بلے ایش کہ انچو بلوچی ءِ تہا اتکا و ہوار بوتا، اے تو چونیا گچین کت بینجو و بینجو ءِ نیمگا اتکا؟ واجہ تئی ما سک منتوار اوں، ما خاص کر بلوچی پروموٹر سوسائٹی ءِ ما درستانی منتوار اوں کہ آیاں منا اے شرف بخشتا کہ مرچی منا اے چیز ءِ موقع دیگ ءَ۔ باقی جہاں تک سوال ہے بینجو ءِ کہ بینجو یار آ وہدی ءَ کہ بلوچی ساز نہ بوتا، لیکن رندا کہ ایشی پروموٹر دیگ بوتا، ایشی پروموشن دیگ بوتا، بلوچی ساز دیگ بوتا، گڑا ایشی یک بلوچی ساز شکل پیداک بوتا۔ صحیح۔ انچو کہ گوشگ بوتا کہ ایشی یک جاپانی سازے۔ جاپانی لیبو۔ لیبو بوتا۔ جی ہاں۔ لیبو کی بوتا نا، آ وہدی ہمے گوشتا بوتا کہ لیبو کی بوتا۔ پدا آئی چی رند پر پاکستان ءَ چو رستا، اے بارے یک منے اے قصہ ایشی کہ ما انچو کہ اشکتا استادانی، چو استاد ستار بوتا، منی استاد عزیز بوتا، استاد عبدالرحمن اور خاص کر کے استاد جمعہ سوری زئی۔ صحیح۔ آئی تو استاد عبدالرحمن جستی آ پس بوتا، آ مزنیں استاد بوتا، بینجو ہمائی اڈ کتا۔ تو کئی کرا سکتا در برتا؟ اچھا۔ بینجو جستے منی چو پت والد صاحب مولا بخش بلوچ مرحوم، آ وت بھی شریں بینجو نوازے بوتا نا۔ بلے آئی ءَ گیشتر سندھی لائن اور جستے پی ٹی وی وغیرہ کار کتا اور فنکشن لائن ءَ باز کار کتا آئی ءَ۔ صحیح۔ پدا آئی پدا شاگرد بوتا، استاد جمعہ ءِ یک شاگردے بوتا، کچو نامے گے، ہاں۔ لیاری ءِ گے۔ آئی پدا کچو ءِ شاگرد بوتا، منی والد صاحب۔ اچھا۔ اچھا، پدا من اے بینجو چون نیمگا اتکو، اے انچیں قصہ کہ تو گوش دارے تو وت تو واقعی گوشے وہ، اے یک عجیب اتفاقے بوتا۔ چو منا در کسانی بینجو شوق نہ بوتا جنگ ءِ۔ ہاں، ہاں۔ من ایشی کہ منی لوگا بھی بینجو جنگ بوتا، لیکن من ایشی شوق نہ بوتا۔ صحیح۔ یک روچے ما گوزگا بوتگو، ہمے بھیا باغ ءِ گرا چے، کلڑی ءَ چے۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا ما ہمدا کہ استاد جمعہ ءِ یک دکانے کسانی بوتا، ہمودا بینجو اڈ کتا بوتا نا۔ صحیح۔ ہمدا چے ما گوزگا تو ما یک توارے گوش داشت۔ اے ہمے مولوی عثمان پارک عثمان پارک ءِ، بھیا باغ گوشنت، جی، جی۔ مولوی عثمان پارک ءِ۔ ہمدا یہ دیم پہ دیم کسانی ءَ یعنی بوتا۔ ما آ ٹائم ما اسکول ءَ وانگ ءَ بوتگوں، ما ہشتمی یا نومی ءَ وانگ ءَ بوتگوں۔ اے سن 88 یا 87 ءِ ہبر ایں۔ من چو گوزگ ءَ تو، من چارے یک توارے منی گوشا پیداک ایں نا، جو وشیں توارے پیداک ایں، انچو پیداک ایں بینجو ءِ توارے۔ من چارا مردم بھی جو جس من چارا استاد جمعہ ءِ بینجو جنان ایں اور آ وہدی یک باز مشہور ایں، یک مسلم بلوچ گانا والے بوتا، اے حسن دغا باز ترا دل ما مدات۔ ترا دل ما مدات۔ ہاں۔ من چارا ہمے سازا جنگ ءَ۔ کئے؟ استاد جمعہ۔ ہاں۔ اور انچو وش جنگ ءَ، انچو وش جنگ ءَ، پدا انچو استادے بوتا، پدا درویشے بوتا، آئی وتی استاد جمعہ توری رہی۔ انچو سازا جنگ ءَ کہ آ وتی مدوش وتی گوشا نہ یا سازا جنان ءَ، آئی ہمے سازا۔ مردم پبلک ءَ چارگ ءَ داد دیگ ءَ، من بھی گوش دات، منا انچو یک عجیبیں سرورے محسوس، منی جان ءِ پٹ پادے اتاں۔ ابے یہ چون سک، یہ استاد جمعہ سازا جنگ ءَ، تو چونے وشیں توارے ساز ءَ، مگو ما ہمدا چی وڑا ایشی چیز بینجو ما عاشق بوتوں۔ واہ۔ مگو ما بھی نو بینجو اسٹارٹ کریں، جنگ شروع کریں۔ تو نو حسن دغاباز اگاں تو وت پلے کنگ بلوٹے تو بالکل، ما جنانی بالکل، بالکل۔ پلے کن۔ اے وجہ ساز ہے، اے ساز منا عاشق کو بینجو ہے۔ زبردست۔ انو بینجو ہے، بچار یک نامی تو گپت استاد جمعہ ہے۔ استاد جمعہ کہ یہ بینجو سوری زئی، یہ بینجو وت جوڑ کتا۔ وت جوڑ کتا۔ بلے یک چیزے ما گوشگ لوٹاں کہ بازیں انچیں مردم است جو یہ دعویٰ کنگا کہ بینجو، من نام گرگ نہ لوٹاں کہ ایسا بینجو منی وتی ایجاد ہے۔ من چیز چی اتفاق نہ آں کہ من استاد جمعہ، استاد فتح نظر و دگہ بازیں استاد وتی جست کتا، استاد عبدالرحمن سوری زئی کہ جی۔ ما وجہ ہمیں گوشگ لوٹاں بینجو بارے کہ بازیں استیں مردم است کہ اے چیز دعویٰ کنگا کہ بینجو منی وتی لوگے ایجاد ہے۔ ما اے چیز چی اتفاق نہ کناں۔ چیا کہ من ابھی تقریباً 22 یا 23 سال بھی من بھی بینجو جنگا آں۔ اور من جست پر کتا اور استادانی ما وت آیانا اے چیز گواہی داتا، استاد جمعہ بوتا، استاد فتح نظر بوتا، منی استاد بوتا، جو زانے استاد فتح نظر موسیقی ہے۔ صحیح۔ دوشی تو کا صحیح۔ دگہ بعض استاد بوتا، آیانا ہمیں گوشتا کہ بھئی بینجو جستے، اشی یک کامل ساز استاد جمعہ سوری زئی بنائینتا۔ اچھا۔ استاد جمعہ مکمل ساز اشی شکل داتا۔ کہ ٹیوننگ ووننگ کمپلیٹ، یہ درو ہمیں کار، یہ ڈیزائن چینجنگ، یہ کمپلیٹ درو یہ ڈیزائن یک شکل دے۔ ہما یہ مسترے کاری ہوتا استاد جمعہ سوری زئی ہے۔ آ چچو سال تقریباً بھی کہ آئی ہے کار؟ یہ آئی ہے تو منی اندازہ ہے کہ تقریباً من جب ہوش سنبھالتا ہما ٹائم کہ من ترا 88 ہے، وہ کہ من ہما ٹائم بندات کو تو بینجو 88 چے۔ صحیح۔ آئی چے بعد سال یہ پیسرا بوتا انگا۔ اور استاد بلاول بیلجیم ءِ جندے بینجو بھی آئی ءَ اڈ کتا۔ واہ جی، واہ، واہ، واہ۔ استاد بلاول بیلجیم میں گوشگ لوٹا، باز بینجو مزنیں نام ہے کہ ہما دور توکا کہ آئی ءَ وتی بینجو توکا ہما کار کتا، ماشاء بلوچی ءِ یک فخرے بوتا بینجو توکا۔ نہ، انی کہ استیں بینجو ءِ ایک ساز ہیں۔ جی، جی۔ استاد جمعہ چری دنیا شت۔ بالکل۔ کیا شریں بینجو ماسٹر بوتا، بینجو جوڑ کنوکی جوڑ کنوکی بوتا۔ گڑا انو بلوچانی توکا چوشیں مردمے ہست کہ بینجو جوڑ کن یا؟ انو یک آئی چوکے ہستے راجہ بھائی جان، آ بھی شر بینجو جوڑ کنتے، بلے آ پتہ کمو بیمار ہے، نادر ہے، یہ بائی پاس بوتا، کمو ادا نئے، کمو یہ بعد مسئلہ مسائل بوتا، گڑا لیاری چاہیے یل داتا جانے یا دگہ نیمگا شتن بارے کجا منا چیزے بارے خبر نہیں، بلے آ بھی باز وش بینجو بنائیں راجہ بھائی جان۔ ایز ایک بینجو پلیئر یا بینجو استاد ہے، جی۔ تو اشی ءَ کہ استیں بینجو ءِ ایک فیلڈ انچے جوڑ کنگ ءَ، یہ پرچہ ایک انڈسٹری شکل اختیار نہ کتا؟ تو یہ سبب پہ الچی ہیں کہ میں لاتوجہی، ناتل گوشی یا دگہ چی بوت کن؟ تو چی گوشت کنے؟ ما ہمیں گوشت کہ یہ اصل وجہ ایشی کہ نا، یہ ساز چیر دیگ بوتا نا۔ ایشی انچو کہ انڈیا توکا باقاعدہ فیکٹری ہستا بینجو توکا۔ مثال ہے، ادا ایشی کا بالکل ایشی ترقی دیگ بوتے کہ انچی، بلے انچی جہد انچی مردمانا بکتے، گڑا یہ اگر فکر بکتے مردمانا، یہ یا بندے استادانا، ہما وہدے کہ استاد بوتگاں، بینجو جوڑ کنوک استاد جمعہ بوتگ، آئی فکر بوتے، آئی وتی شاگرد جوڑ بکتے، یا بھائی جان یا دگہ بازیں بینجو جوڑ کنوکا، اگر آنے چیز فکر بوتے، گڑا یہ ساز دیما درتکا تو یہ کہ باقاعدہ پذیرائی ملتگا تو ایشی بنانے کے واسطہ مردمانا کمک ملتگا باز۔ صحیح گوشے، واقعی، واقعی۔ لیکن چیا کہ ایشی پر ایشی بنانے بھی مقصود بوتگا اور استاد جمعہ سوری ہے، بینجو چا خلیج، چا امریکہ، یا لندن، فرانس، یک بینجو استاد جمعہ فرانس میوزیم توکا ایرے۔ واہ جی، زبردست۔ استاد جمعہ سوری زئی۔ صحیح، صحیح۔ فرانس میوزیم توکا ایرے، انگت تک عجائب اودا ایرے۔ اور یک بینجو استاد بلاول بیلجیم ہے، آ بھی استاد جمعہ بناتا، آ لاہور ہے، ریڈیو پاکستان توکا ایرے۔ واہ، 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 واہ۔ تو 88 چی کہ کار بندات کتا، نو وت وت یک استاد یہ۔ نہ، ما چو منی استاد من نہ ہاں۔ انگا تک ما سکگ ءَ، بلے اے چو استاد من نہ۔ ہاں۔ بلے پدا ہم تئی کرا، مطلب، نوجوان یا ورنا کایاں تئی کہ مارا وجہ نثار تو مارا بس۔ چو ورنا کایاں تی، ورنا تو کلی برائے نام شوق استی۔ من گڑا نہ چی گوشاں، ڈاما ہمیں گوشاں، بھی شمارا کا شوق ہے، بترا برے ساز ہے، بس بگرے۔ ساز گری، جب تک دیگر ساز تئی کرا بیتے، نو تو یہ ہاں۔ دیما بٹ کنے دس اگر تئی کرا واقعی شوق ہے، نو آیا ساز کرا نہیں تھی، استاد تمہارا سوچ بدے۔ صحیح۔ مطلب چون سوچ بدے؟ منی کرا وچے وہ ٹائم نہیں تھی، موتی پروگرام نہ بیا، وتی دیگه، مطلب ساز ہمیں کہ مطلب یک طرح راہ بدے طرح سوچ دیاں، یک سبق طرح سوچ دیاں۔ جب ساز تئی کرا بیتے، تو لوگ برو آئیے، صحیح۔ آئیے، وتی حساب جنان کا، ہر جگہ تو لوٹے مطلب تو کمک کنا، بلے ساز ضروری ہے۔ تو انچیں مردم کہیں تو جانا ساز گوندے شی سر مارا سوچ بدے میں جو۔ اور سب اتنا ساز ہے بغیر، مطلب سوچ جگہ۔ کسی بھی کہ ما بھی ہمیں مشورہ دیں۔ ایشی سکگ ءِ واسطہ کہ کسے اگاں سکگ بلوٹی ءَ تو سکتا، درستا چہ پیسر ترا ایشی بٹنانی جنگ سکارنگ پرماتا یا کہ اگاں نا موسیقی ءِ جند کہ استیں راگ کجام آ، آ کسے کجام کجام چیزے چون تو چون در بوتا؟ باز وشی سوال ہے کہ مالوکانا ہماری بلوچ قوم ءِ یہ چیز گوشگ انت۔ یار کوئی بھی ساز ہے، آئیے ضروری کہ تی فنگرانی انچو کہ تو ہارمونیم جنے، باجا جنے یا کیبورڈ جنے۔ جب تک فنگرانی پوزیشن وش نہ بیت تو سک نہ کنے۔ ولی بنیادی چیزاں۔ فنگرانی پوزیشن و دومی سرگم ہے۔ انچو سا رے گا ما پا دا نی سا۔ سرانی پجار ہے۔ جب تک تو سرانی پجار تئی تو نہ بیت اور مستری چیز لے کاری ہے۔ لے۔ صحیح۔ ساز، سران، سر و علی، بلے کسے کہ بے لے بیت، بے تالا بھی یا نہ لی گڑا۔ صحیح۔ سر، ایشی واسطہ ضروری کہ تو سرگما یاد بکا اور مستری چیز وتی فنگرانی پوزیشن ہے کہ یہ جن چکے اے پیم کہ تو، کہ تو سا ایر کنے، ایشی تو رے ایر کنے، یہ دستانی تئی پوزیشن ایر بیتے تو شر ایر، جب تک شر استاد سوچ دنتے گڑا نو تو دیما دریات کنے۔ باقی ہاں، محنت تئی وتی سر ہے، تو ایشی ہمیچو سر، ایشی سرا محنت کنے، تو ہمیچو جلدی سے یاد کنے۔ تو ہمیچو سے سرا وقت کم دے، تو ہمیچو لیٹ سے یاد کنے۔ صحیح۔ اچھا، ایک ساز ایشی چو بٹن ہے، چیچو، کل چیچو بٹن ہے؟ چیچو 29 بٹن بھی بنتی، 32 بٹن بھی بنتی۔ اچھا، پابندی نیست ہے؟ پابندی نیست ہے۔ زیادہ بلے، بیت کن؟ نہ، زیادہ بھی بوت نہ کنن، چیا گیشتر جو استعمال بنتے، بینجو 29 بٹن استعمال بنتے۔ جی، 29۔ ایشانی وتی وتی جدا جدا نام ہستا، یہ بینجو ہے، یہ اسحاق ہستے، جدا جدا ہے۔ ایشان میں چارو گوشدارو یا بگوش کہ ایشی جتا جتا ہے پارٹس، ایشان چے چے گوشاں؟ یہ بینجو انچے ساز ہے کہ دنیا کوئی بھی ساز ہے گنا تو زنا آئی زبان نیست ہے نا، موسیقی زبان نیست ہے۔ صحیح۔ دنیا کوئی بھی ساز ہے گنا شی ملی تو ہر ساز ہے گنا جنے شی بیتے، سروز ہے گنا بجا، رباب ہے گنا بجا، ہر ساز ہے گنا شی ہے سنگت ہستے۔ باقی ایشی ما گوشی گوڑی۔ ہاں۔ ایک پلاسٹک لگتا، ہاں، ہاں۔ کہ ما گوشی گوڑی۔ گوڑی۔ ایشی گوشنتے چاپڑا۔ چاپڑا۔ باقی بٹنانی، بٹنانی نام ہے۔ صحیح۔ یہ اور یہ پنجگ۔ ہاں، یہ پنجگ۔ یہ پنجگ کے تارا، کشے تارا جو کہ تو تارا یہ ہمیں لے پنجگ دارے۔ کہ تمبورگا ہوں تمبورگا ہوں کارمرز بھی کار بھی، ہمارے سیم چیز ہے، پنجو، سوری، تمبورگ والا یہ جنتے، تو یہ زبان میں جو ترا ایک سارا، ایک سارے لے، ترا ایک لے مل لگے۔ صحیح، صحیح۔ تو بازیں مزن نامیں گشندہانی گوما اسٹوڈیو ریکارڈنگ کتا۔ بالکل، بالکل۔ بندات اولی رندا چون تجربہ بوت کہ تو اسٹوڈیو شتے، آ کجام وڑا ترا اسٹوڈیو برگ بوت کہ تو اسٹوڈیو اچھی سوال ہے۔ کہ من چو کئی بینجو کے بندات کتا نا، انچو کہ من ترا گو کہ استاد جمعہ ما دیستائیں اور منی پر من شروعات کتا نا بینجو ہے۔ اور میں خاص طور میں ایک خبر گوشگ لوٹا کہ راجہ بھائی جان بھی منی بنیادی استاد بوتا۔ راجہ بھائی جان آئیے منا یہ فنگرانی سوچ دو، سرگمانی سوچ دو، رسول بخش راجہ بھائی جان جو بینجو جوڑ کنتے، ہاں۔ آئیے بھی من بنیاد من آئیے بات کمک کو بوتا۔ اور آئیے چے بعد پنا پر ما استاد ستار کرا بوتو وہ کافی عرصہ۔ استاد ستارہ بھی منا انچے وشی مخلص مردم بوتا، یہ بغیر لالچ چے، بغیر منا باز آئیے اس سے کمک کو بوتا۔ پدا مسترے نام کے چلن پتا استاد عزیز بھی کہتے، استاد عزیز بھی گنا باز آئیے کلاسیکل ماحول، سندھی ماحول، یہ کلب بوتا، مجمع کلری آواز۔ جی، جی، ہاں، ہاں۔ تو مجھے لگتا ہے یاد بیتا تو ہاں، یکا استاد بوتا۔ ستار کلب بوتا، رفیق اوکے کلب بوتا۔ حمید کلب بوتا، باز کلب بوتا، گڑا آ ٹائم انچیں ماحولے بوتا، میوزک کے بعد مزنیں ماحولے بوتا۔ تو وہدے کہ میوزک کے ماحول گندے نا، تو گڑا وہدے تو لازم تو آ ماحول کیچ کنے۔ تو کیچ کنے گڑا تو بعضی چیزیں یاد کنے۔ پدا ہمیں دوران منی استاد عبدالرحمن سوری زئی گنا ملاقات بوت۔ کہ استاد عبدالرحمن سوری بھی باز مزنیں نام بینجو ہے، منی خیالا انوگے دور تک آئی پہ بینجو جنوک نیست۔ نیست۔ پورا ورلڈ توکا ما گوشاں۔ صحیح۔ آئی انچیں بینجو جنتے کہ آئی مغربی موسیقی اور بلوچی موسیقی مکس کتا اور بعضی چیزیں آئی تخلیقات کتا، نوکے نوکے چیز بینجو کتا۔ صحیح۔ گڑا جستے ہمیں دوران پدا ہمشی استاد عزیز منا باز کمک کت اور ما ہمیں گوشت کہ راجہ بھائی جان، استاد عزیز، یہ دروشانی مہربانی منت کہ مرچی ما الین توکا بینجو جنگو ما۔ صحیح۔ نہ، من جستا تھا کہ اولی رندا کہ تو اسٹوڈیو شتے گڑا اسٹوڈیو پدا ہمیں قصہ ہے کہ اسٹوڈیو استاد عزیز ایک ریکارڈنگ بوت ہما دورانا، گڑا آئیے منا گوشی تو ہما ریکارڈنگ کنگے ہاں۔ تو جستے منی گنا گڑا اے گانے ہیں تو شانے یاد بکن، اور شانے پیسانے بھی یاد بکن، اور من ترا ریکارڈنگ شاداب اسٹوڈیو براں۔ اور شاداب اسٹوڈیو گڑا ہما دوران ما استاد یک کیسٹ ریکارڈ کتے۔ نو باز دیر گپے، بلے من کیسٹ نمبر یاد نہیں۔ بلے آ کیسٹ باز سپر ہٹ بوت۔ آئی میوزک داتا بوتگا عثمان، واجہ عثمان بینجو نوازا۔ اور جستے آئیے پدا جستے ریکارڈنگ ہے تو ما شاداب اسٹوڈیو ریکارڈنگ کتے، آ ریکارڈنگ باز شر بوت، پر ہمدا چہ منی آستے آستے سفر دیما روان۔ زبردست، ریکارڈنگ ہے تو۔ زبردست، زبردست۔ بلے چو نہیں ہے، ریکارڈنگ کار سک گران ہے۔ لائیو کار کرنا آسان ہے، ریکارڈنگ کار تو پابندی بیتے، ریکارڈنگ ہاں، یک زمانے کہ مطلب لائیو ریکارڈنگ بوتگ، آ زمانہ ہوں تو پلے کتا، پلے کتا۔ لائیو ریکارڈنگ تو گیشتر کجام نامداریں گشندہانی گوما کہ استیں اسٹوڈیو آنی ریکارڈنگ کتگن تو آنا کستیں؟ ہر کس منا چو گیشتر باز وانا چو ما گوشت نہ کناں کہ گیشتر ہمیں ہما نامداریں گشندہ بوتگ، بلے ہر کس چہ منا چو اگر ریکارڈنگ کاری بوتا، من رابطہ کت کہ من گوشت کہ بھئی تئی ریکارڈنگ کنگی ہے، اور ما شتگ چو منا چو مخصوص کوئی گشندہ نہ بوتگ، بعض گشندہ بوتا، انچو کہ استے نام کہیں استاد عزیز بوتا اور دگہ ذہن ءَ چو نیایگا، ما چہ ریکارڈنگ باز کتگا، بلے ذہن ءَ منی نیایگا۔ ما آرٹس کونسل ءَ یک پروگرامے کہ بوگا استاد رحیم بخش ناز ءِ، اودا غالباً تو بینجو پلے کنگا ات ئے۔ اور من سک باز تکانسر اتاں کہ ہما پیساں کسے تو جنگا ات ئے، لائیو کستے۔ اے مطلب، اے چونیں تجربہ ہے کہ لائیو گشندہ گشگا ہیں و ہمیں ٹائم ءَ کستے پیساں کستے ارینج کنگ ہوتا ہے۔ اے چون؟ اچھا، ایشی ءِ مطلب نا کہ ایشی ءِ واسطہ چونکہ کوئی بھی بینجو والا ہے نا، آئی چیزیں جو زان بیگ لوٹی، آ بزانت کہ تجربہ بیگ لوٹی کہ کوئی بھی یک سنگر ہے، کوئی بھی گلوکار ہے، گنا تو جنے، آ ہر پیم بجنتے تو آئی گنا سنگت بکنے۔ اور بقول استاد جمعہ گشی کامل سازگر ہما ہیں جو کجا بھی گشندہ گنا سنگت بکنتے، ہما ماحولا سنگت بکنتے، وش بجنتے، گڑا کامل گشندہ گشگ بیتے۔ صحیح۔ یہ چیزیں ما پر یاد گتا بوتا، استاد عبدالرحمن بوتا، یہ ہمارا بینجو سر کنگ سوج داتا۔ اور استاد جمعہ بھی مارا ما جستا چو جنگے، چو ساز کنگے بینجو ءَ، پدا ماحول ہے، ماحول ہے، پدا وقت دیگے، ایشی ءَ چہ مردم وت قدرتی طرح انچیں یک جیسے زانت طرح کہتے کہ تو وت سے گوشندہ گونے جنے۔ ما دگہ چیزے نثار بلوچ گندگیں کہ، جی واجہ۔ لیاری ءِ توکا ہما کہ کلبانی یک سلسلہ ای است ات۔ جی، جی۔ اے کلبانی سلسلہ بند بوگ ءِ ایشی ءِ سوب مطلب چی ہے؟ جب مسترے چہ ایشی نا کہ ایشی ءِ توکا کمک نیست مردمانی۔ چیا کہ لیاری ءِ توکا اور دومی پر اس کے مانے چہ لوٹا کہ لیاری ءِ توکا کہ آ وہدا کہ تو وت دیستا کہ استاد ستار بوتا، استاد عزیز بوتا، رفیق ہوکے دگہ بازیں زانتکاریں مردم بوتگاں۔ تو آ وہدی جو لیاری توکا بوتگاں کلب، آیانا درو وت کلب سنبھالتگاں۔ پدا آیانا مہلوک ءَ مرد کسے شوقینی اتا، آیانا سوج داتا بوتا۔ انو پدا آ دور نئے منی خیالا۔ آ ہمے استاد گوستگ انو۔ آنچی کہ استاد ستار بوتا، آنچی مخلصیں مردم بوتا کہ آئی ءَ کسی چیزے پرواہ نہ کتا، آئی ءَ وت وتی کلب سنبھالتا۔ پر دومی ہبر پدا کمک کنوک بھی انو نیستے۔ آ وتی کسے کہ کلب ءَ داری تو آئی ءَ کلب ءَ است، یہ لازم آئی ءَ کمو کمک لوٹی۔ تو کمک ءِ بغیر اے کار بوت نہ کنتے۔ ترا تو وہدے کہ پروگرام انگوشے اسکرین سرا دگہ جاگہ ترا گنداں، پبلک ءِ عوام ءِ نیمگا چی چنچو دلبڈی گندگ بیتے؟ دلبڈی ما وت گوشاں، اے تو باز مئی بلوچ قوم ءِ مہربانی کہ منا باز دلبڈی بوتا۔ پروگرامانی توکا ما ہمچو جنا، اسٹیج سرا یاتگاں، چونکہ تو زانے آئی ءِ حوصلہ افزائی واسطہ آئی ءِ نوٹ وغیرہ رجنتے، واہ واہ کننتے، یہ باز مئی مزنیں یک دلبڈی مئی واسطہ کہ ما اچ پروگرام ءَ شدگو ما اگاں ما کوشش ہمیں کنیں کہ ما ساز شر بکنیں، ساز شر بیتے، مئی کار شر بیتے، گڑا مارا عوام ءِ سرا دلبڈی ملی، وہ دلبڈی منا باز رستا۔ یہ چیز ما باز ما اکثر گندیں کہ مئے کرا پروموٹر سوسائٹی ءِ نیمگا بازیں درخواست کا کہ پلان گشندہ، پلان سازندہ نادراہ یا بیمار ہیں۔ آیا کدی شما مطلب یہ محسوس کتا، مارتا کہ آرٹسٹانی وتی چوشیں یک آرگنائزیشنے یا چوشیں چیزے بوگ لوٹی کہ بالکل۔ آہانی ویلفیئر واسطہ یہ چیزے بالکل، تو باز پرچا جوڑ نہ بی گڑا؟ تو باز وشیں سوالے کو۔ اسی واسطہ کہ باید کہ مردم بیائیں نا وتی یہ چیزیں۔ جی۔ آ واجہ صاحب جان تو باز وشیں گپے کو کلبانی حوالے چی کہ کلبانی تو گپ چا مان ترگو کہ ہما وہدی کمک بوتا کہ استادانی کمک بوتا، پدا استادانا محفل وغیرہ کتا، پروگرام کتا، پدا آیانا تو پرومو، اسٹیج سنبھالتا، شی کلب دارگ انچو آسان ہے، یہ خرچہ بھی لوٹی، یہ کرایہ بھی است، یہ بعد مسئلہ مسائل است، کلب است۔ تو اسی ایسا کمک مردمانی لوٹی، پدا مسئلہ کمک استاد جند۔ انو کہ آ اے دورہ کہ آپ میں استاد درو بیران بوتا، مدنی استاد، استاد ستار بوتا، استاد عزیز بوتا، دیگہ بازیں کلبی بوتگاں، اور قاسم امین بوتا، شنی بھی کلب بوتا، ادا نام کی، شاہ بیگ لائنا۔ اچھا۔ تو مقصد گوشی کہ انو آپ آ کلشن کمک کنوک نیست ہے، کلب ہے۔ نو بازیں نو انچو زمانے پر یہ مہنگائی دورہ کسے کلب سنبھالا، دیگہ بازیں مسئلہ مسائل بنتے، نو مردم بچکانی جستے بس کار نہیں۔ نو شانی اسے کمک لوٹی، انچو کہ ما گوشاں کہ تو نو نام گے کہ وتی بلوچ پروموٹر سوسائٹی ہے یا دگہ بازیں ادارہ ہستا، ایشاں دیما بیایاں، کمک بکننتے کلبانی بارے تو بلکہ کلب پدا آباد بہ بنتے۔ یہ کمک ءِ بغیر کوئی کارے تو دیما کت نہ کنے یا۔ شر کلب کہ نیستا، گڑا مطلب اش کہ تئی بلوچی موسیقی کجا رو؟ اے نوکیں نسل مطلب سکگا گڑا نہیں، دیما آئے گا نہیں، مطلب تئی کرا بینجو سکو، مطلب گشندہ و ظاہر بوگا، ہاں، گشندہ باز۔ بلے سازندہ سازندہ نہیں، سازندہ نہیں است، صحیح گوشے۔ آئی سبب ہمیشہ کہ انو کراچی تو کا وچی ساتھی گوشدارو کے سازندہ۔ ہمیں چیز نے کلب ہے مطلب، یک ادارہ بیتے نا، یک انسٹیٹیوٹ قائم بیتے، ادارہ قائم بیتے۔ اور آئی تو کا لازم ہے مردم قائم تے کہ آ انسٹیٹیوٹ تو کا جب تک تو کمک نہ کریں، آئی تو کا دگہ کلب سے مترامی خبر کو کہ کمک کے بغیر کوئی کار مکمل نہ، دیما بوت نہ کنتے۔ ایک کمک کے بکاں؟ سرکار بکاں؟ سرکار بھی پبلک بکاں؟ باید کہ سرکار بکنا۔ یا ادارہ بکننتے، یا شمی سوسائٹی وغیرہ، بلوچ قومی سوسائٹی، اچھی یہ کمک بکننتے، شاید یک جاگہ بکننتے، ارینج بکننتے، اور اچھی جو استے ہمیں استاد وغیرہ استا شنا بوشی بھی شما بھی بیائیں دیما، بس شمارا کمک کنے، شما یہ ساتھ دیما برے، یہ باقاعدہ سوچ بدیں، اور ہمیں پیمانے جب جیسے یہ پبلسٹی بیتے، پبلسٹی کے بعد مردم کے سکتے، نو ظاہر ہے ادھر تو بینجو ایر کریں، باجا ایر کریں، دیگہ بعض ساز ایر کریں، تو آئی واسطہ ظاہر ہے کم فنڈ لوٹی۔ تو یہ چیز ضروری ہے کہ اگر یہ چیز، یہ کار بیگ بیتے، گڑا من گوشا کہ پچھے روز انشاءاللہ باز جلدی بھی ہے کہ بلوچ کی مئی موسیقی دیما روتے۔ کلاسیکل چیز ہم تو برے برے گوشے، تو ہمیں شعروند ٹائپ کی چیز ہم تو ہاں، گوشے، جی۔ بیجو سرا۔ بالکل، ہاں، کلاسیکل چیز۔ ہاں۔ انچو کہ سر عبدالرحمن اور مارا انچو شعروندی لاتے گوجا اچھا بوتا کہ انچو ہمیں بشکر دے، انچو بشکر دے۔ منی پسندیدہ پتہ طرز ہے۔ بشکر دے دیگہ بعض قبلائیاں، کہ پیر عمر ساتھ گوشنتے، دوسرا ساتھ اچھے استا بلوچی، کہ استاد عبدالرحمن مئی سوری زئی آئی بلوچی یک سمندر باز آئی، انچے استا یہ ساز آئی استا یا تا کہ من گوشا کہ ما تک گوش نہ داشتا بوتگا، یہ آ بلوچی یک کتاب ہے، بلوچی میوزک تو یک کتاب ہے، بعد میں تو استاد عبدالرحمن اچھے سک باز گندگ بی کہ تکانسر ہے، متاثر ہے یہ چیز۔ بالکل۔ گڑا آ چے سوب کہ استاد عبدالرحمن مطلب فیلڈ تہا نہیں، باز کم مطلب ظاہر بی، آئی سوب چی ہیں؟ آ دلپروش ہیں پڑا سے یا جو نہ، نہ، دلپروش نہیں، اصل عبدالرحمن سوری زئی چے کہ آ جستے منگلا ہما باز 25 یا 30 سال بیتے، آ ناروے تا ہے نا۔ جی۔ آئی پر ہجرت کتا ناروے پر ایرانی صاحب، ایرانی صاحب پر آئی ہمود ریفیوجی، تا پر آئی ہمود نیشنلٹی استے، ہمود قومیت استے۔ جو زیادہ آئی کراچی چو نئے تے۔ کئے اگر 4 سال سر یک بری کہ ما آئی واسطہ پدا رو۔ پر ہمیں وجہ نو آئی، آما ادا یورپ تو باز کار کرنا گئے۔ بلے ادا جستے، ادا پاکستان آئی آیگ بالکل نہ بیا گئے۔ نو ہمیں وجہ کہ ما آئی کم دور ہی فیلڈ اچے۔ بلے تو نثار بلوچ تو جاب کنے او 8، 10، 12 گھنٹہ جاب کنے، بالکل۔ پدا کستے بینجو، ایشا ٹائم چون دے تو لوگا، تئی کرا ٹائم بی تو ایشا ریاض من لوگا، من لوگا چا کدی کدی من ٹائم ملی گڑا من ریاض کنا، گھنٹہ واسطہ، نیم گھنٹہ واسطہ، پدا اے قدرتی بھی یک انچی یک، اے منی اللہ تعالیٰ صلاحیت داتا کہ پروگرام بیتے، ما قدرتی وت تیار بیاں۔ واہ۔ تیار بیاں، پدا جب من ماحول ملی، من اودا روا کہ اسٹیج سر سرکپا، من باجا ماحول ملی منا، پدا ہمیں مطلب گونا کہ میں گشندہ من روشن تے بھئی ترا فلاں چیز جنگی، ما گڑا ماحول چیڑنے، قدرتی میں تو کا یک نوکے ماحول چیڑ کہتے، واہ، واہ۔ کہتے ما گڑا وتی مگن بے وجہ ساز دو۔ زبردست، زبردست۔ تو کلاسیکل گپا تے تو بلوچی واہ، کلاسیکل۔ بلوچی چیزیں بگوش۔ بشکرد بنی گلا باز۔ واہ، زبردست۔ سرمد، ایشی تار چچکو، بینجو ہے؟ تو بنیادی طور پہ بینجو وہ شش تار بیان دے، لیکن ہپت بھی تو کت کنے، ہپت پہ تو پہ کت کنے کہ پنجگ ہے تو یک تاری گیشتر اضافہ کت کنے۔ زبان ء دو تار بنت، ایشاں کہ من جنگو، اے دو تار زبان ء، ایشاں کہ بول زبان ء گوشنتے، ہاں۔ تب سنگت کرنتے۔ ہاں۔ کیونکہ اے جیسے ردم ء تار ء گوشنتے، پنجگ ما گوشیں، جالا بھی گوشنتے، پنجگ بھی گوشنتے۔ پنجگ ء تار ء ایشی دوشاں، دوشاں، بنیادی شش تار بوتا۔ دوشاں، دوشاں چار، دو شش۔ نوں لہتے انچیں بینجو نواز ہستاں، آ وتی ماحول ءِ واستہ وتی یک تارے گیش کننت تاکہ پنجگ ءِ توار گیش بہ بیت۔ اور پنجگ ءَ اپس بھی کت کننت آئی ءَ تو۔ صحیح۔ اچھا، دگہ یک چیزے است کہ یا وہدے لہتے ما ریکارڈنگز اشکتگ اتاں یا دیستگ اتاں، محمد حسینی، استاد محمد علی محمد حسینی، آئی ءَ وائلن ءِ سرا کارمرز کتگ ات لہتے چیزاں نا۔ اے تجربہ چون ایں مطلب؟ اے تجربہ من ترا ہبرے بگوشاں کہ اے خیر، محمد علی حسینی باز وشیں بینجو نوازے۔ اے تجربہ تو استاد عبدالرحمن ءَ منی گلا 20 سال پیسرا کتگ۔ واہ۔ ہاں۔ تو استاد ستار یک ریکارڈنگے تو بچار گوشدار، آئی توکا جنگے بھی۔ استاد عبدالرحمن وائلن، ہو، بالکل تو وائلن بھی جنگے اور آئی اور ہمیں جو مینڈولین صاحب جنگے نا، یک لٹے گونا جو اسٹروک، ہاں، یہ اسٹروک جو جنگے تھی۔ ہاں، ہاں۔ یہ تو دیر ہی استاد عبدالرحمن ءَ بنگیج کتا چیزے۔ اچھا، واہ۔ استاد عبدالرحمن سوریزئی رندا گڑا پدا استاد حسنی ءَ جستے، استاد حسنی ءَ استاد عبدالرحمن ءَ گڑا سوج گتا بعد کتے کلاکوٹ من یاد ہے، آ کلاکوٹ ءَ تا بوتا استاد عبدالرحمن ءِ لوگا، گڑا آئی دگہ بعد سوج گتا بوتا آئی گڑا چے۔ اے آئیڈیا تو استاد بنگیج چے استاد عبدالرحمن ءَ بیتا۔ انو بینجو تہا چے نوکیں چے تجربہ بوگا ہے؟ انو یک شرے کارے بلے باز وشی بیگے ما گندگ ہوں کہ انو بینجو نواز جنوک بلوچستان کا باز وشی وشی در پیدا کا۔ انچو کہ من نام گرا کہ تو کہ حسنی، واجہ حسنی صاحب وشے، پدا چی بعد انو وشے بینجو انو نوازے پشتگے نامی کہے۔ نسیم علی۔ نسیم جی، نسیم، واجہ نسیم بھی باز وش جنگے اور داد اللہ صاحب ہے، یہ بھی وش جنگے۔ استاد داد اللہ۔ استاد داد اللہ صاحب بھی وش جنگے۔ دیکھیے، بات یہ انو کہ ایشی چی بلوچستان توکا، کراچی توکا نا، بلوچستان توکا باز ایشی پروموشن بیگے اور باز شوق مطلب پیدا بیگے۔ آئی وجہ ایشی کہ اودا بینجو اڈ کنوک بھی ہستا باز انو۔ پیسرا نہ بوتگا بینجو اڈ کنوک۔ ہاں۔ پیسرا اگر مردم تا بلوچستان چہ کراچی اتگاں، بھائی جان کرا یا استاد جمعہ کرا، اور بینجو، انو بینجو اڈ کنوک تو بلوچستان کا باز دوسرے من چو گوش داتا کہ جو آ جستے اڈ کنگے۔ ہمیں جا کہ اینا ساز مل لگے گڑا جستے۔ یعنی جب ساز کے رسی کا مردم گڑا مردم ظاہری ہے یہ ہاں، ہاں، ہاں۔ دیما در کنتے، پر یہ شوقین باز در کنتے۔ اسٹوڈیو ان توکا کہ بینجو جنگ بوگا، گڑا ایشی توکا ترا تئی جند ءَ ایز اے یک استادے یا بینجو ماسٹرے، نوکیں تجربہ گندگ بوگا کہ مرچی چہ 10 سال پیسر بینجو اے وڑا کسے کارمرز کنگ بوتا، نوکیں وڑے اے نو چون تو گندگا اے تجربہ؟ نہ، بینجو تو کچھ نوکیں وڑا چہ کہ کمپوزر سرے، کمپوزر نو انچیں پیس بناندے، پیسانی سرے کہ بھی پیس کمو دگہ وڑا بجاں، اے پیس کمو وش بکاں، اے کمو ٹیکنیکل سب۔ اسٹوڈیو توکا نو جستے بینجو اے پیسرا تو ہما وہدی چہ سیدھا سادہ پیس جنگ بوتگ نا۔ جو۔ پدا نو کمپوزر لہتے انچی ہستاں، آیانا جستے پیس انچی بنائینتگ، انچی ایڈ کتگ کہ کمو ٹیکنیکل حسابا پیسا جنگ ءَ، کمو جستے کلاسیکل حسابا، کمو دگہ کمو چہ نوکیں کوشش کنگا کہ نوکیں نمونے ما پیس پیش بکنیں تاکہ یک نوکیں چیزے بیت۔ یہ چیز بیگا ہے۔ ایشی چہ علاوہ دگہ خاص چیز نہ بیگا ہے۔ صحیح۔ نثار بلوچ، تئی ما منتوار ایں، اگر تو پیغامے دیگ لوٹے، نوکیں ہما کہ سکوکاں تو کیمرہ دیما گوشت کت کنے، ما تئی باز منتوار ایں کہ تو مارا وہد دات، مئے گوما نشتے۔ تئی بھی باز منتوار۔ وشیں دیوانے گوں تو بو۔ بالکل۔ تئی اور بھی بینجو بابت بازیں ما سرپدی رسیت۔ تئی بھی منتوار ہے کہ تو منا اے جستے اے موقع دات، منا وتی ہبر گوشگے اور اے ہبر ایشی کہ بچا بینجو یک، یا کوئی بھی ساز ہے تانا بینجو نا۔ یک مردمے کہ یا سے سکی، آئی عشق ہمچو بیتے نا، عشق ساز سرا ہمچو جلدی آئی سکا کت کنتے۔ نو بس انچو کہ استاد آئی یک راہ سوج دات، نو آ راہ سرا عمل بکنتے کہ بھئی استاد منا اے راہ سوج دات، منا اے راہ سرا پیم جنگی۔ آ ایمانداری سرا اگا ساز گوں ایمانداری بکنتے تو بینجو یا کوئی بھی ساز موسیقی، تو تنے موسیقی زبان نیست ہے۔ صحیح۔ کوئی بھی ساز ہے، آئی ہمچو جلدی آئی گروتھ کنتے، آئی ہمچو جلدی آئی سکی کوشش کنتے، سکی اور آئی وقت یک دلچسپی دیگ بعد مرنے برے۔ صحیح۔ جب تک تو یہ دلچسپی وقت دے، آئی دل چہ یاد کنے، اور پدا استادانی خدمت کنگ، استادانی جستے آئی سبقانا یاد کنگ، یہ بعد مرنے برے کہ استاد ترا راہ سوج دے تو آ راہ بگر۔ صحیح۔ احترام بکا، آئی راہ بگر، ہمیں نمونہ تو ما گوشا کہ کوئی بھی ساز ہے، چاہے ساز ہے، چاہے موسیقی بھی، چاہے طبلہ ہے یا کوئی بھی ساز ہے تو یہ تو سکا گا، یہ تو ٹائم نہ لگا تو بہت جلدی سکے گا یہ۔ باز باز منتوار تئی نثار بلوچ، تئی منتوار، منتوار، سلامت۔ منتوار تئی بھی واجہ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ خداوند تئی چم چہ تو پچ گپتگاں، بلے ترا دگہ بازیں صلاحیت نورخان بزنجو صاحب بوتا، آئی ءَ چہ من باز متاثر بوتگاں۔ جو نورخان ءَ سر میوزکی انچیں فنے کہ اے ایشی ءَ مطلب در نیچے نیست اے، ختم بوگ نیست اے، مطلب ایشی ءَ تو ہمینچو بسک تئی واسطہ کم اے۔ اے بٹن تو زانگ نہ با، منا پدا چم وک کرتی، اللہ ءِ شکر اے نیست اے۔ گل ءِ گوشگ ءِ مطلب اش انت کہ واجہ ءِ استاد ءِ جند منی چون کمو مطلب اسٹوڈیو تک سر بوتے، کجا اسٹوڈیو تک جی، جی، شر، زبردست سوال تو جست کو۔ گپ اش انت منی سنگتے استا واجہ آیا یک عجب دودے درائیں مرچاں، یک عجب دودے درائیں مرچاں، چمپچ کور ہسائیں مرچاں، چمپچ کور ہسائیں مرچاں۔ مستریں برات ہم دریا وردے۔ نوں واجہ اے استے کایاں ماہ ءِ سرا، ڈیڑھ ماہ ءِ سرا، اے لازم تقریباً منی ہیال چاری ءَ کناں، لازم منا دیاں۔ پروگرام و اٹکراں، پروگرام ملا شر نہ ملا، اے واجہ نی یعنی کہ دست منی گوما ایں۔ مستریں برات منی والد صاحب ایں۔ آ گوشی مارا تئی پروگرام موگرام کار نہیں۔ ترا ملی شر نہ ملی، بلے ما استے وتی فرض ءَ نبھائینے کہ استے من ترا بیچ مکنیں۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔